دلوش، دلوش من آتکوں۔ وشدل، تو شر آتکے۔ ہاں۔ وشدل حال کن۔ دلوش چونیں حال؟ وشدل تئی بنگپ ءِ حال بکن۔ جی، منی دلوش۔ مرچیگیں بنگپ، سرحال۔ مارے جن۔ لولکے ءَ مئے ہند و دمگ ءَ گوشنت مارے جن۔ مارے جن و سبارگ۔ دومی بنگپ شیر پالا، مردم پالا۔ وشدل اے دگہ من نہ اشکتہ۔ ہو دلوش، شیر پالا ہر کسا اشکتہ، بلکیں ہر کسا، البت بلوچ یک راجے کہ تک و پہناتی سک بازیں، بلکیں انچیں ہند دمگ دگہ چیز گوشنت، بلے شیر پالا، مردم پالا ما نہ اشکتہ، بلے بس چو بیت۔ دلوش، ٹیم ءَ مگوازینیں۔ ہمے لولوک ما مارے جن گوشیں مئے ہند و دمگا۔ یک لولوکے۔ اشی ہمے سر و سینگ باز مزن نہ، بلے اشی پاد سک مزن و مضبوط انت، دست پادانی۔ و ایشی بال ہم سک دراج انت، اے دمبی و بالی دراج انت و سک مضبوط انت۔ ایشی ہنچو مضبوط انت، مسترین مسترین مارا ایشی وارت۔ ایشی جند قدر چنگلے نہ بیت، کم کستریں چہ چنگلے، لنکوکے۔ بلے اے مزنیں مزنیں سیاہ مار یا ہر چونیں مارے کہ ببیت، ہما کنگ کہ انڈیا و سک معروف انت دنیا، درستان وارت۔ بلے مار مارے ورگے کسہ نہ کنیں۔ اے کہ پچی گوشنتی مارے جن، من وت ہم حیراناں دلوش۔ پچی مار گوں مارا وپسیت؟ ما اشی را پچی گوشن مارے جن، منی علم آگاہ نہ انت، معلوم نہ انت۔ بلے مرچیگیں کسہ مارے جن انت و سبارگ۔ ہمے مارے جن، ہمے لولوک مارے جنی گوشنت، اشی مردیناں پرنگ ہمائی انت۔ بالکل من تو یک در آدگری زانت نہ کنیں کجائی جنین کجائی مردین۔ بلے اے سالے، دو سال، سئے سال بلکیں وپت واب نہ کننت، جن مردی کسہ نی۔ اگر کرتی مردین زان کہ آئی جنئی سبارگ بیت۔ پو وشدل ای چطور؟ دلوش ہنچین۔ دنیا و قانونی ہا، طبیعتا وتی قانون انت۔ ای جنین وہدے کہ وپت واب کنت گوں مردینا، رند چہ اشی کہ وپت وابی کرت، آئی تہم و چستگیر آئی توکا شتنت کہ آئی گدان دگہ مانیت و نسلی گار نبیت، مردا وتی سبارگ کن۔ و ہمے کسہ وا، ہمے ردا لہتے ڈڈیں جنین یا بگوشیں فیمینیست، مرچان فیمینیست، البت گوشم مرچان برگردم وہداں 1970 و 80 فیمینیست ءَ یک بارے نگاتیو، منفی بارے گون بیتگ۔ بلے مرچان ہمے 2010 و رندا خاص ہمے می ٹو، ہمے می ٹو و رند، ہمے ویلگوی توکا می ٹو و رند ای مردین ہم مروچان گوشن من فیمینیست۔ یعنی مطلب من جنینان حق لوٹوکوں، جنینانی حقانی منوکوں۔ نو فیمینیست مرچان مثبتین باری نی، آئی پوزیتیو باری گون انت۔ درائیں یک کپ آ کپ کچو کچ پر۔ نو ای مئے ڈڈیں جنیناں آزات ملکانی توکا ہر چیز کشت کوش مخالف انت۔ اداں گپ کہ اود اداں سر بیت کہ اے جنین مارے جن وہدے گوں مردینا وپت واب کنت، مردینا وا، نو اے ڈڈیں جنیناں فیمنسٹاں گوشنت، why not? پرچے نہ؟ شر کن۔ پو، شر کن، یعنی اے پاور ء، اے قدرت ء، اے ڈڈی ء، شی ء، اے جنینان ہم بوتیں کہ مردین اگر لوٹی گناہی وپت واب کن، رند چہ وپت واب ء آری بوارتیں، تی سبارگ بکتیں۔ پو، دلوش۔ ما شیرپالا، مردم پالا، پہلم پہ دگہ برے۔ پچی آ و سک دراج ایں۔ یہ کسانیں قصہ کہ 6 منٹ گوستہ۔ نو سر خیری گوستہ۔ دیمی چکرا شیرپالا، مردم پالا۔ گڑا وشدل و دلوش باتت۔